اوں جگہ تے ڳئے، بندہ واقعی موجود ہا۔ کیا کیتے؟ وستی آلے، جݙݨ او بندہ فوت تھئے نا، وستی آلے سارے رل مل کے صلاح کیتی ہے، اے تاں گناہگار ہے، ایندا کون جنازہ پڑھدے؟ ایکوں کون کفن ݙیندے؟ ایکوں کون غسل ݙیندے؟ لہذا اپݨے سارے ہکو فیصلہ کیتے، انہیں جیڑھے کپڑے پاتی پیا، انہیں کپڑے نال روڑی تے چا کے اچھل مارے۔ ایں بندے کوں جیکوں موسیٰ کلیم خود چاتی کھڑے۔ اللہ دا پیغمبر آئے، آ کے غسل ݙتے سی، جیکوں کلیم نبی اپݨے ہتھ نال غسل ݙتا ہووے، قربان جاواں، آکھیا کہیں ہووے، خود رب رحمان دی ذات آکھیا ہووے۔ کلیم نبی اللہ دے حضرت موسیٰ کلیم نے غسل ݙتے، کفن دا کپڑا پوائے، اعلان تھی ڳئے جو جیڑھا بندہ ایں شخص دے جنازے دے اندر آ کے شریک تھیسی نا، اللہ دی ذات اوندے گناہ معاف فرما ݙیسی۔ موسیٰ کلیم دے اعلان کوں سݨ کے بستی والے، چھوٹے وݙے بزرگ سارے جلدی جلدی، کیکوں کہنی اے چیز، اے آفر کیکوں پسند۔